دراري السلام عليكم، سافا كلشي مزيان؟ الوغ مرحبا بكم معنا في اون نوفيل فيديو. اليوم عزلت لكم ان توب 10 دابليكاسيون. دونك نبداو مع لا بروميير ابليكاسيون اللي سبق لينا هضرنا عليها، اللي هي فينك. هاد لابليكاسيون فينك كتخليك تشوف شكون اللي مكونيكتي معاك في الغوتور ديالك. فوالا، كوم سا الا لقيتي تليفون اللي انت ما عطيتش المود باس ومكونيكتي معاك، تقدر تحيدو دون مانيير تري فاسيل، وتقدر تعرفو ديك الساعة تبدل المود باس ولا تحيد التليفون. عندك بزاف الحلول. المهم هو بالنسبة للناس اللي كيعانيو ان الكونيكسيون ناقصة ليهم ولا الدي بي هابط، فوالا تقدر او موان تأكد كو حتى واحد ما مكونيكتي معاك في الريزو ديالك. دوزيام ابليكاسيون ابي جيك بور ريستي كونيكتي او موند دو لا تكنولوجي. فوالا كتقدر تعزل لي سوجي بريفيري ديالك. هنا انا راه ديجا مكوشي دي شوز. ها هو مثلا باقي لو تروك ديال جوجل اتش تي سي 1، و ابري كاع لاكتواليتي كتلقاها في لاباج داكوي. فريمون اون ابليكاسيون بور ريستي كونيكتي او موند دو لا تكنولوجي. تروزيام ابليكاسيون لو ميور اكسبلوراتور دو فيشي كي اكزيست، اللي هو اي اس فايل اكسبلورر. دونك فوالا، هنا نديرو ستوكاج انترن، كتلقى كاع لي دوسي اللي عندك هنايا. Voilà, vraiment une application très complète et personnalisable. Elle a fait même la reconnaissance gestuelle. Tu peux écrire le harf dialo sur l'écran d'accueil. L'application, on a affiché les fichiers cachés. Tu peux trouver les fichiers système, etc., etc., etc. Vraiment une application très complète pour explorer les fichiers. Alors, quatrième application, عزلت لكم واحد لو جو بور كاسي لا روتين اي ا لا فوا رافريشير لا ميموار. الناس اللي خاصهم يحركوا الدماغ واحد شويه، هاد لابليكاسيون فريمون مزيانه. دونك فيها دي جو دو ميموار، فيها دي جو فريمون اللي كيخليوك تبقى خدام شويه بالدماغ ديالك. فوا باغ اكزومبل، نشوفوا هاد النيفو 1، تروفي لو نومبر 1. فوالا، ها هو لو نومبر 1، برافو اتسيتيرا. المهم فيها دي نيفو très amusante, vraiment à essayer. Voilà. Alors, cinquième application, Routers. Hadi, c'est une application bhal Express, mais ce qui est bien, c'est elle est en anglais. Voilà. Donc, katlqa l'actualité mondiale. Hnaya tqdar tazel des sujets news sections. Voilà, science, sport, business, markets. Donc, vraiment utile بالنسبه للناس اللي باغيين يبراتيكيو لونغلي. مره الواحد يقرا دي زارتيكل بلونغلي مزيان، علاش لا. فوالا، سيزيام ابليكاسيون بور الناس ديال السبور ولا فيتنس. فوالا، لا فيتنس سور ميزور. هنا كدير كومونسي. الوغ كومونسي ما بغاتش، سي با غراف، نخرجو ونعاودو ندخلو ليها. Voilà, parce qu'on a déjà quand tu me lances un programme, c'est pour ça que tu bloques. Voilà, tu as programmé vraiment sur mesure. Quand tu as le l'âge d'Alex, tu as fait le tour, tu as fait le kilowatt. Voilà, fais des exercices, fais les plats, ou fais même des séances de cardio. Les gens qui ont vraiment été au déchet d'Alex. Voilà, les exercices, les sessions, les index. Des articles à lire vraiment très intéressants. Voilà, Hadi, c'est une application très utile pour les gens la fitness ou le sport. Une application à obtenir pour la catégorie de personnes six pack. Les gens qui ont un kirsch ou mahadouche les abdos. Hadi, je trouve que c'est une application très meilleure pour le domaine. Donc, Hanaya, katlqa même chno khassek taakol. Breakfast, snack, lunch ou dinner. Donc voilà, des idées vraiment mziana. Ou bien sûr, fiha qui magtlikum un programme de semaine. Day 1, day 2, 3, 4, etc. Voilà. Donc l'application est gratuite et téléchargeable sur Play Store. Alors, maintenant, 8e application, Keep Video. الناس اللي باغيين يتلشارجيو لي فيديو من يوتيوب، من فيسبوك، انستغرام، ديلي موشن، هادي هي لابليكاسيون ايديال بور فير سا. دونك باغ اكزومبل يوتيوب،